شٹرنگ جیڑیاں پلیٹاں نا، او ساریاں باہر کڈیاں نے۔ اے ہن تکو جناب اندروں گارڈر جیڑے نا، او وی باہر آئی رہے نے۔ اے تکو۔ اچھے وی چھوڑنے کونی پے، بالکل ہی سیپریٹ کرسن، آنے زور نہیں مارا تلے۔ تاریخی ولاگ ہوسی ہے، اے جڑا اس برج نے اندر آخری ولاگ جڑا ہمارا اینڈ ہوئی رہیا ہے، اور اس تو بعد اے سارے جناب مومنٹ نا، اے پھر دوبارہ نو تکن لگے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سونا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اے تساں ماڑا سپیشل ولاگ تکی رہے ہو۔ ویسے ایوننگ تک نی جڑی اپڈیٹ سی، اس نال شیئر کیتی سی، اور اس لے لیٹ نائٹ جناب کرین جڑی ہے نا، اس کی ایکٹیو کری رہے نے۔ اور جڑا پلا نے اندر جڑا سامان سی نا، جڑا اندروں مثلاً جڑیاں سائیڈ وال نیاں جڑیاں شٹرنگ پلیٹاں سن، اس تو علاوہ جڑے اندر آلی سائیڈ پر جڑے گارڈر لگے ہوئے سن، او سارا سامان تساں کی پتہ ہے کہ پل نے اندر سی۔ اور کافی ماڑے دوست سن نا، او پچھنے سن کہ اس سامان کی باہر کس طرح کڈسو، تاں جناب اج او ٹائم آئی گیا ہوا ہے۔ اج اس سامان کی جڑا کرین نی مدد نال باہر کڈسن۔ تساں کی کمپلیٹ اپڈیٹ دیساں کہ کس طرح سامان جڑا ون بائی ون کری کے باہر کڈن لگے ہن۔ اور کوشش کرساں تساں کی اندر نا جڑا ویو ہے نا، او وی تساں کی تکاساں انشاءاللہ فائنل، کیونکہ اس تو بعد پھر اے ہال جڑا نا، اے پکا بند ہوئی جاسی اور اس نے اپر کنکریٹ کری چھوڑسن۔ تے اچھو ہن جلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ اچ۔ کرین کی فکس کرن لگے ہوئے نے۔ تساں کی پتہ ہے کہ اس نے اندروں جڑے نا، اے پورے جیک جڑے اے باہر آئی جانے نے اور اے سارا وزن جڑا نا انہاں نے اوپر ہونا ہے اور ٹائر جڑے نا اے آزاد ہوئی جانے نے۔ اے دوسری سائیڈ تساں تکنے پے ہو۔ کرین کی فکس کرن لگے ہوئے نے۔ اندر جتنا بھی سامان ہے نا، اس سارے کی ہک کری کے جڑے اندر گارڈر سن، جتنا بھی چھت نا سامان سی نا، اس سارے کی ہن باہر کڈن لگے ہوئے نے۔ تساں کی ہن کمپلیٹ جڑا نا اس نی اپڈیٹ دیساں۔ باقی تساں اے سامان تساں تکیا نا کہ کینٹی لیور وغیرہ اور اے سارا سامان جڑا اے وی بیس آلی سائیڈ اپروں جڑا نا او لاہی لیا ہوا ہے۔ اور فی الحال جناب اندر تساں کی پتہ نا کہ کتنا زیادہ سامان سی۔ لاسٹ ولاگ میں تساں دسیا سی نا کہ اندر آلی سائیڈ اپروں دو چھتاں، دو سائیڈاں نیاں سائیڈ والاں نیاں پلیٹاں اور چھت وچ جتنے وی گارڈر لگے سن نا، او سارا سامان اندر اسے طرح موجود سی۔ اور وقتی طور پر اس ہال کی جڑا نا بند کیتا سی۔ اور ہن تکن لگے ہوسو کہ کرین جڑی ہے نا، اس کی اس جگہ پر ہن فکس کیتا نے اور ہن ایکٹیو ہون لگے نے اس نے جیک، اے تکو۔ اور اندروں جڑا نا او سارا سامان جڑا اس کی باہر کڈسن۔ اے تکو۔ اس سارا پروسیس تکیا ہویا ہے کہ کس طرح کرین ایکٹیو ہونی ہے۔ اچھا، ہن میں تساں کی اس نے دوسری سائیڈ پر لئی کے جانا وا، فرنٹ والی سائیڈ، جدھروں سامان جیہڑا نا باہر کڈسن۔ مہربانی، شکریہ۔ ہاں جی، اللہ تعالیٰ تیرے نہیں بھاری۔ اچھا ہی ہے، کیا جی؟ پہلیاں سب تو جیہڑیاں شٹرنگ پلیٹاں نا، او باہر آئی گئیاں جناب۔ اے تکن لگے ہو، اسے طرح ون بائی ون کری کے نا سارا سامان باہر آسی۔ شٹرنگ جیہڑیاں پلیٹاں نا، او ساریاں باہر کڈیاں نے۔ اے ہن تکو جناب، اندروں گارڈر جیہڑے نا، او وی باہر آئی رہے نے۔ اے دیکھو۔ اندروں اسی اج انہاں خالی کرنا ہویا، سارا سامان جیہڑا نا او باہر کڈسن اور اتھوں جیہڑا نا ٹریلے پر اس کی لوڈ کرسن اور واپس لگا جاسی سارا سامان۔ اور اس تو بعد پھر یہ جیہڑا ہول ہے نا، اس کی پکا پکا بند کری چھوڑسن۔ جی ویورز، اے تکن لگے تساں پلا نے اندر جتنا بھی سامان ہے نا، اس کی باہر کڈن لگے ہوئے ہیں۔ اور اس ہول کی جیہڑا ہے دوبارہ کھولی چھوڑیا ہوا ہے اور اس نے جو سامان کڈی کے نا مڑی کے اسی بند کر چھوڑسن۔ اس اندر نے مناظر تکن لگے ہوئے اور ہن گارڈر نا انہاں نے نال بنھن لگے ہوئے نوکاں۔ اے دیکھو۔ تھوڑا یہ دیکھو۔ ہن ڈاؤن ہے تھوڑا۔ صبر، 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 صبر۔ رٹھوا ہریام برج نائٹ نی اپڈیٹ تساں تکن لگے ہوئے ہو۔ ماڑا سپیشل ولاگ جناب راتی تساں واسطے ساری ایکٹیویٹی دسی ہے کہ جیہڑا برج نے اندر جتنا بھی سامان سی نا، او ہن باہر کڈن لگے ہن ون بائی ون کری کے۔ شٹرنگ پلیٹاں جیہڑیاں نے، او سٹارٹنگ وچ کڈنیاں شروع کیتیاں سن، اور اس تو بعد ہن گارڈر وغیرہ اور جتنا بھی اندر چھت نا سامان سی نا، او سارا جناب اندر آلی سائیڈ اپر سی۔ اور جس طرح کہ تساں دسیا سی، اس نے سپیشل ہول رکھیا سی۔ ماڑے اکثر جناب جیہڑے ایسے نا تکنے آلے، انہاں اے میسج کیتے سن کہ اندر نا سامان کس طرح نکلسی۔ تاں جناب اے دیکھو، اسے ہول وچوں اے سارا سامان جیہڑا نا ون بائی ون کری کے تے باہر کڈن لگے ہوئے نے۔ بڑے خوبصورت جے مناظر تساں تکن لگے ہوئے اس لے رٹھوا ہریام برج نے اپروں۔ اور اس لے جناب نائٹ وچ میں تساں واسطے سپیشل ولاگ بنائی رہیا واں۔ اور اے ساری ایکٹیویٹی، جس طرح کہ تساں پتہ ہے کہ کوئی بھی رٹھوا ہریام برج نا کم ہویا ہے تو ہماری کوشش ہونی ہے تساں کی اس نی ساری اپڈیٹ جیڑی ہے نا وہ دتی جائے، جس طرح کہ ڈے 1 تو تساں تکن لگے وے ہو۔ اور اس ویلے جناب جتنا بھی گینٹری نا سامان اس نے اندر سی، جس طرح تساں پتہ نا کہ باٹم جیڑا نا اس کی بھی کھولی چھوڑیا اور جسٹ بیس وچ ہن گارڈر جیڑے نا او رہی گئے نے۔ انشاءاللہ تساں کی اس نی بھی اپڈیٹ دیساں انشاءاللہ نیکسٹ ولاگ وچ۔ باٹم والی سائیڈ وچ نا صرف گارڈر جیڑے نا اس نی بیس وچ رہی گئے نے۔ کینٹی لیور تے تساں تکے نا کہ دوئے جیڑے نے او اپر آئی گئے نے اور جیڑیاں سائیڈ اپر پلیٹاں لگیاں سن او وی آئی گئیاں نے اور اے جیڑا ہن انہاں کی ٹاپ اپر جیڑے بندے بیٹھے نا انہاں ساریاں کی کھولن لگے ہوئے نے، یعنی کہ جیڑی سائیڈ وال نی جیڑی شٹرنگ سی نا اندر والی سائیڈ اور باہر والی سائیڈ اپر، اس کی ہن ساریاں پلیٹاں کی کلیاں کلیاں کرن لگے نے۔ سامنے تساں تکن لگے ہونے سنگل پلیٹاں پئیاں اور اے اوپر جیڑیاں ساریاں پلیٹاں انہاں جوڑیاں سن آپس وچ بلٹ لائی کے نا، قابلے لگے سن، او سارے ہن کھولن لگے ہوئے نے اور جیڑی انہاں نی ویلڈنگ وغیرہ وے اس کی بھی لان لگے ہوئے نے اور اس طرح سنگل سنگل پلیٹاں کری کے نا تے مڑی کے انہاں کی لوڈ کرسن۔ دوبارہ تو ہن سنگل جیڑی ہے نا ہال نے اندر گئی ہوئی ہے اور ہن تکنے اندروں نیکسٹ مزید کیا کرنے ہیں۔ کیا ہن تکنے آں کہ ہن کیڑی چیز باہر اچھنی ہے۔ اے تکن لگے اساں ون بائی ون کری کے نا اندروں سارا سامان جیڑا نا او باہر آئی رہیا ہوئے اور اس کی پھر ادھر سائیڈاں پر رکھن لگے ہوئے ہیں۔ تھوڑا وہ باہر ہی رہو، سویا کی تھوڑا سی۔ گارڈر جیڑے نے او علیحدہ رکھے نے، اور ہن اے چینل ہے نا، اس کی چینل کی علیحدہ رکھن لگے نے، دیکھو۔ سیپریٹ سیپریٹ ساریاں چیزاں رکھسن تاکہ پھر جس لے لوڈ کرسن اس لے آسانی ہوئی جانی ہے۔ فون جیڑا اتھا ہی رکھا۔ آرام، آرام نال۔ بندہ وہ رکھے رہے، رکھے رہے، رکھے رہے۔ تھوڑا ہو۔ وہ کھڑے علی، خبر کو کیا ہوا حالات؟ خبر کو۔ اندر کرو۔ ہاں، آ جائیں۔ رٹھوا ہریام برج ٹاپ اپروں جناب تساں کی ساری ایکٹیویٹی دسی رہیا واں، جس طرح کہ تساں کی دسیا کہ جیڑا برج نے اندر جتنا سامان سی نا، او اتھوں اندر ہی سی، اور جیڑا ایک ایک انٹری نا سامان جیڑا نا، اس کی واپس لئی گئے سن۔ اور پھر مڑی کیا نا، اس جیڑا ہول ہے نا، اس ہول کی بند کری چھوڑیا سی، اور اس نے اندر جیڑا سامان اندر ہی رکھیا۔ پھر جیڑا اس نے باٹم جیڑا نا، ایک تے مکمل لائی چھوڑیا، دوسرے جیڑا کینٹی لیور لائی چھوڑے، جسٹ ہن بیس آلے گارڈر رہی گئے، اور ہن اندروں سامان جیڑا نا، اس کی سارے کی باہر کڈن لگے ہوئے ہیں، اور اس طرح پھر اے سارا سامان اتھوں لوڈ کری کے تے واپس لے کے جاسن۔ اس ویلے جناب اے بڑے سپیشل جے مناظر تساں تکن لگے ہوئے، تساں کی دسیا کہ کس طرح اندروں شٹرنگ پلیٹاں، گارڈر، اس تو علاوہ چینل وغیرہ، ہر چیز جیڑی ہے نا ون بائی ون کری کے اس کی باہر آنن لگے ہوئے ہیں۔ اور ادھر بھی جناب تساں کی دسیا ہوا کہ جیڑا کینٹی لیور آیا سی نا، اس نیاں شٹرنگ پلیٹاں جیڑیاں انہاں کی بھی کھولی رہے ہیں۔ رٹھوا ہریام برج، جس طرح کہ تساں پتہ کہ 15 مئی تک اس دی ڈیڈ لائن دتی ہوئی ہے کہ اس کی مکمل کرنا وے، اور برج نا کم جیڑا نا اس کی مکمل کرسن، اور اس تو بعد پھر باقی جیڑا کم ہے نا انشاءاللہ او بھی کمپلیٹ ہوسی۔ اس نیاں روڈز نا کم جیڑا ہے او بھی سٹارٹ ہوسی، اور جس طرح کہ تساں پتہ کہ پلائی موڑ تو لے کے تے چنگی تک انشاءاللہ او روڈ بھی بنسی۔ بالکل جناب، یہ کمپنی بنائی کے دیسی ساری روڈ۔ اس تو علاوہ اسلام گڑھ سائیڈ پر جیڑے بن ٹوٹے ہوئے نے، پلیاں ٹوٹیاں نے، او سارا کچھ جناب مکمل ہوسی، اور انشاءاللہ بالکل کمپلیٹ اے سارا کم کری کے جاسن جناب۔ جس طرح کہ تساں کی پتہ کہ ڈے نائٹ کم ہوئی رہیا ہے ڈے 1 تو، اور اس ویلے بھی جناب میں سپیشل مومنٹ تساں کی اس طرح دسن لگے ہاں۔ کافی ٹائم ہوئی گیا ہے رات ہے نا، اور اجے تک جناب اتھا کم جیڑا ہے او کنٹینیو ہے۔ اور تساں کی سپیشل مناظر میں دسنے واسطے اگین آیا ہاں۔ ویسے تساں نارمل ولاگ ماڑا تکیا ہوا ہے، جیڑی شام تک نی ایکٹیویٹی سی، لیکن اے لیٹ نائٹ اے بھی پروسیس شروع کیتا، تے میں سوچیا کہ جناب کافی بندے جیڑے ماڑے تکنے آلے نا، انہاں کی جناب اے مناظر بھی دساں کہ جیڑا اندر نا سامان ہے، او کس طرح انہاں اتھوں باہر کڈیا ہوا ہے کرین نی مدد نال۔ میں سوچیا تساں کی تھوڑے ڈفرنٹ اینگل تو ویو تکائیے کہ ہن تک او شٹرنگ پلیٹاں جیڑیاں نا او باہر آئیاں ہن اور اندر نا ویو وی تساں تکیا ہوئے نا کہ اندر اس سائیڈ وی بندے موجود ہن اور اس طرح او اندروں جیڑا نا اس سامان کی ہک کرنے ہن اور اس طرح ون بائی ون کری کے سامان جیڑا نا او باہر آئی رہیا ہے۔ کیسی لگی ہے ساری اپڈیٹ تساں کی؟ تساں لازمی کمنٹ کری کے بانا وے، بڑے سپیشل جے مناظر اور لیٹ نائٹ تساں نال میں شیئر کری رہیا واں۔ مثلاً اتھا ولاگ بنانے واسطے میں کافی لیٹ نائٹ آیا واں اور اس ویلے بھی جناب کم جیڑا نا پورے زور و شور نال جاری ہے۔ اس نے جتنے نٹ قابلے لگے سن، سارے نٹ قابلے کھولی چھوڑے نے اور ہن جیڑی انہاں نی ویلڈنگ ہوئی وی ہے نا، او تروڑنے نی کوشش کری رہے نے اور پھر اے ساریاں سنگل سنگل ہوئی سن۔ اے تکنے پے او جیڑا کینٹیلیور نے تھلے بیساں نہیں جیڑیاں بنتی ہونیاں، اے جیڑا اندر آلی سائیڈ پر چھت سی نا، اس کی اندر ہی کھولیا سی نے۔ اور اس نے ہن جیڑے نا پورے پورے جیڑے گارڈر ہن، او باہر اچھن لگے ہوئے نے۔ دیکھو، کینٹیلیور نی بیس وچ جس طرح اے لگے ہوئے نا، اس نے نال جیڑے ہکاں تساں کی نظر آئی رہیاں نا، اے آلیاں جیڑیاں، اے تکنے پے او، اے جس نے اوپر اے پلیٹاں لگی ہن، اے اس طرح بینڈ جو ہوئے ہن، اے او والے پارٹ ہن جناب، اے تکو۔ اے دیکھو، جتھا لان لگے نا، اتھا اس نے باقی پارٹ نا جیڑے، او وی اتھا پے ہوئے نے۔ اے جس طرح سامنے تکن لگے ہو نا، اے لے، اے بالکل سیم اوہے جے۔ کرین نی مدد نال تکن لگے او سنگل اس نے نال بنی کنے اسی جھٹکا دتا نے، اور انہیں ساریاں جیڑیاں پلیٹاں نا، او سیپریٹ سیپریٹ۔ اے رہی گیا وے، ہن اسی بن آنسن لگنا۔ اس تو پہلے وی تساں تکیا سی نا، اوپروں آپو انہاں روڑیاں سن، لیکن ہن اے انہاں نی ویلڈنگ جیڑی ہے نا، انہاں بن سٹی گئی۔ اے تکے کس طرح ٹوٹیاں ساریاں، اے ویلڈنگ سی ساری جیڑی انہاں تروڑی ہے۔ اجے وی چھوڑنے کونی پے، اے بالکل ہی سیپریٹ کرسن، آنے زور نہیں مارو تلے۔ او، چھوڑی گئے۔ ہن میرا لائے، ہن شاید علی گل ہے، لئی جان۔ اے تھوڑے نال تھوڑا مارسن شاید۔ جی جناب، تساں سارا ویو تکیا ہوا ہے، اور میں جس طرح کہ تساں آخیا سی کہ میں کوشش کرساں تساں کی لاسٹ جیڑا ویو ہے نا، او تساں کی اندر نا تکاساں۔ تے اچھو ہن جلنے آں، سیڑھی جناب سپیشل لگی ہے، اور اندر جلی کے دسنے آں کہ کتنا کُ سامان اندر رہی گیا ہوا ہے، اور اس تو علاوہ جناب اندر نا لاسٹ ویو جیڑا ہے نا، او تساں تکو۔ جی ویورز، میں تساں نال وعدہ کیتا سی کہ میں تساں کی لاسٹ جیڑا ویو ہے نا، اس نے اندر نا او تساں کی تکاساں، اور تساں تکیا ہوا باہروں سارا سامان جیڑا او کس طرح کڈن لگے ہوئے نے، اور ہن جناب میں تساں کی اندر آلی سائیڈ اپروں اس نا لاسٹ ویو ہے نا جیڑا، او تساں کی دسنے واسطے آیا۔ تکن لگے او سائیڈ پر تکا لائٹاں کونی لائیاں، کیونکہ سامان جیڑا نا او سارا اسے جگہ پر ہی ہے بالکل۔ اے تکنے پے او، اے بڑے گارڈر نا، اے زیادہ ہیوی ہوسن۔ اے اس سائیڈ نا اک اے گارڈر ہے، اک اے گارڈر ہے، اے دو گارڈر جیڑے نا، اے زیادہ ہیوی نے۔ باقی تے اے پلیٹاں وغیرہ رہی گئیاں تے اے اجے جیڑا نا انہاں کی وی چاسن۔ اے تکنے پے او۔ باقی اے چینل جیڑا پہلے اپر کھڑیا نے نا، اسے نال نا چینل اے وی پیا ہوا ہے۔ اور اس تو علاوہ جناب نے اے جیڑے دو گارڈر ادھر ہیں نا، اسے نال نے دو سیم گارڈر جیڑے نا، او میرپور سائیڈ آلے وی ہیں۔ اے تکنے پے او۔ سب تو ہیوی جیڑے نا، ایہہ دوئے گارڈر ہیں، ٹھیک ہے۔ باقی ہن اک سائیڈ نا جیڑا فریم ہے نا بیس وچ، او رہی گیا ہوا ہے، اس نے تکن لگے ہوئے او، اے جیڑے اندر آلی سائیڈ پروں راڈ جیڑے جنہاں انہاں کی سپورٹ دتی ہوئی ہے، ٹھیک ہے۔ اے دو تکن لگے ہو اس سائیڈ اپر ہن، اور یہ جڑے نا دو، او اے تکن لگے ہو اس سائیڈ اپر ہن، ٹھیک ہے۔ انہاں جڑا نا انہاں گاڈراں کی چکیا۔ کل انشاءاللہ بننے والی سائیڈ نا جتنا بھی پروسیس ہے نا، او بھی مکمل ہوئی جاسی انشاءاللہ۔ تساں کی او بھی لانے نا دساں۔ تے باقی اے جناب آخری ویو ہے اندر نا۔ بائے بائے، ٹاٹا، سی یو، اللہ حافظ کرو۔ اج جناب کافی دفعہ تساں اے ماڑے چینل پر اے سارا اندر نا ویو تکیا ہے، اور اج میں آکھیا تساں کی فائنل ویو بھی اندروں تکائی چھوڑاں، کیونکہ میں تساں کی آکھیا سی میں کوشش کرساں۔ اور ہن اے سامان سارا جڑا نا ون بائی ون جائی رہیا، اور اس تو بعد جناب اے جڑا سارا رستہ نا اے ہوئی جاسی اتھوں بند۔ اے تکو۔ جی جناب، کیا جا لگا تساں کی اج نا سپیشل ولاگ؟ میں سوچیا کہ اے ولاگ جڑا نا اس کی اینڈ اندر ہی کرنا چاہیے ہے، اور بڑا تاریخی ولاگ ہوسی اے، اے جڑا اس برج نے اندر آخری ولاگ جڑا ہمارا اینڈ ہوئی رہیا ہے۔ اور اس تو بعد اے سارے جناب مومنٹ نا، اے پھر دوبارہ نو تکن لگے اے سارے ویو۔ تے اچھا ہن جلنے آں تے مکی اجازت دیو۔ امید کرنا کہ تساں کی اج نا ولاگ پسند آیا ہوسی۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔